دلته مونږ سره څه شی دی سافټویر سوزه یو ځل دوباره دغه کوم ستاسو ذهن مطابق چې مونږ سره سافټویر څه څه کړی دی و درې سیستم سافټویر اپلیکیشن سافټویر او کمپیوټر لینګویج تیر ورځ مونږه کمپیوټر لینګویج په باره کې وویل کنه چې دغه درې قسم لینګویج دي څه شی اسمبلر دی انټرپریټر دی او کمپایلر کمپائلر سے کول اسمبلر سے کول اور انٹرپریٹر سے کول اس دے اپلیکیشن سافٹ ویئر کے منہ سر دو قسم سافٹ ویئر دے یو جنرل اور یو اسپیشل اس جنرل سافٹ ویئر کے سن نور کیٹیگریز دے دادا ہاں جنرل سافٹ ویئر کے پہلے نے منہ سر دے ڈیٹا بیس ڈیٹا بیس سافٹ ویئر ہاں ڈیٹا بیس سافٹ ویئر چلے داسل پارا دے دیکھیے ڈیٹا بیسز جڑے گی یعنی بینکس کے ہاں یا آفیسز کے دے ریکارڈ پریپار ڈیٹا بیس تو ہوئی ریکارڈ کیپنگ پر ڈیٹا بیس کے منگسے ساتھ لے شو ریکارڈ ساتھ لے اسٹوڈنٹ ریکارڈ دا ٹیچر ریکارڈ دا پورا ملک کے ریکارڈ شناختی کا نا شناختی کارڈ بنے ریکارڈ جڑ گئی نو دا منگسا ریکارڈ کیپنگ لے پار استعمال کی دا ڈیٹا بیس تھے ڈیٹا بیس از دا الاؤز دا کریٹ ڈیٹا بیس اینڈ ریٹائر ملٹیپل اپڈیٹس ڈیٹا اینڈ اسٹور ڈیٹا ایم ایس کی ہاں نو دیکھیے منگل سے کولیشو ڈیٹا اپ ڈیٹ ہم کولے شو یعنی وقت پہ وقت پانے دیکھیے چینجز ہم کولے شو بل سدے چھ سافٹ ویئر کریئٹنگ جوڑی گی ہم اپ ڈیٹ ہم کی گی ڈیلیٹ ہم کی گی مینٹین ہم ساتھ لے شو سچے مینٹین یعنی وقتاً پہ وقت بند چیزیں بنے کم یو خرابی وغیرہ رہی دا ٹک کو لینا شو کہنا وہ دے تو سوئے دے دا ڈیٹا بیس سافٹ ویئر صحیح شو یا منگو تو وہی ڈیٹا بیس ہاں بل دے ملٹی میڈیا سافٹ ویئر ملٹی میڈیا سافٹ ویئر سے تو ہوئی ہاں دا پلیئرس دے ہاں ویڈیو پلیئرس تصویر لا پارا جو پلیئرس تھے مجھے تو سوئی ملٹی میڈیا پلیئرس یا ویڈیو سارا جو دے دے الاؤ ٹو یوز ٹو کریٹ پلے آڈیو اینڈ ویڈیو میڈیا دا وی ایل سی چلے سارا سوچا دے وی ایل سی مدا سوچا دے سارا ہاں ویڈیو پلیئر ہم دے اینڈ سلیش آڈیو پلیئر آڈیو پلیئر مجھے کہ ویڈیو ہم تک بولے چاہو آڈیو ہم ورڈ پروسیسنگ سافٹ ویئر سے شاید ہے مائکروسافٹ ورڈ دس لا پار استعمال کی تھا ڈاکومنٹیشن لا پار استعمال کی پدے کے منگا سر جوڑو لیشو لیٹر خط جوڑو لیشو اپلیکیشن درخواست صحیح اور پدے کی سی وی جوڑے گی ہاں اور پہ دیکھیے نور بک مونگ پکے لکھ لیشو صحیح شو نیوز اخبار ٹول لکھل وغیرہ ہر یہ چیز سے دیکھنا داس سر رکھیے گی ورڈ پروگرام ورڈ پروگرام ٹول لکھل سر تعلق حکم لکھل سر دے داغا ورڈ پروسیسنگ ورڈ پروسیسنگ سافٹ ویئر از یوز ٹو کریٹ ایڈیٹ اینڈ ٹیکسٹ ڈاکومنٹس دا ڈاکومنٹس لا پارے موسٹ پاپولر ایگزامپل آف ایم ایس ورڈ پروگرام دا کو میں پروگرام کہہ رہا جی ایم ایس ورڈ یعنی مائکروسافٹ ورڈ کرا دی ہاں بلے منگ سرا اسپریڈ شیٹ اے راضی سلیکشن تھے خر ڈیٹیل سر بول ہاں یو منگ سرا شریم ایم ایس ورڈ ورڈ سے لے پارا استعمال کی ڈاکومنٹیشن لے پارا پدے کے لیٹر اپلیکیشن ہاں اس وہی چھ مینوئل ورڈ اور الیکٹرانکل ورڈ بنے سے فرق کر دیں نا مینوئل ورڈ کے مینوئل سے مطلب دے چھ بائی ہینڈ تاثر اگر ٹائپ رائٹر مشین بھی کرنا ٹائپ رائٹر مشین والے چھ کم چیز جوڑو اگر تو وہی مینوئل صحیح شو پر مینوئل کی منگ سے استعمال ہو ٹائپ رائٹر مشین استعمال ہو وہ الیکٹریکل ورڈ بنے سے کو منگا ورڈ سافٹ ویئر استعمال ہو صحیح نہیں لیکن مائکروسافٹ ورڈ دا ورڈ دا ڈبلیو سی نکل شو دا مائکروسافٹ ورڈ دا الیکٹرانکل ورڈ لپا استعمال کی
typewriter machine mane jukum sis mumuli ko aake changes ne ki word ki munga text changes hum pake kawli sho format hum pake ki format se matlab de ki pa microsoft word mane likalu ke de color wagaira das is hum change ki format aga format ne chi use bhi taso format ke de format da matlab je de text shakal change kawli la shakal che change chi no de taso hoy format de text move hum kawli che yani the design up and down hum kiye upar niche hum kiye sahi sho no delete delete kiye na no dekhe delete hum kawli che pade word ke kum yahu chiz na pakar ne delete khatam sahi sho ha pade ke find replace nish tare pa typewriter machine mein chile karo gaya ke sizuna nishi leta wale aap word ke mangal sizuna kawli sho find kawli kum lafz pakar de aga find kiye بل مسر سے شیریں نو اسپیل چیکنگ اسپیل چیکنگ پہ دیکھیں نشترے نو سیف اور ڈیٹا سے کیے گی پکے سیف کیے گی ہم نہ صحیح دے بنے ایکسل سے پار استعمال کیے ایکسل تو اسپریڈ شیٹ ہوئی ایکسل تو سے ہوئی اسپریڈ شیٹ بولے ایکسل تو اسپریڈ شیٹ ہوئی دیکھے وہ جیسے شیریں دیکھ شیٹ دیکھا نا دے تک کل چپوں گا پیج لے آؤٹ تلر شو دے دے رٹ شیٹ دے دے لوئی شیٹ دے پہ دے یو شیٹ کے چالیس فورٹی لیک پیجز رہ جی چالیس لاکھ پیجز رہ جی سمرا لاکھ کیس تا سو اس پروف وارے دا پروف بکو گرا پہ دے کے سولہ ہزار سے شہدے کالمز دے سمرا سکسٹی تری ایٹی فور دا دمرا کالمز دے دس لاکھ 48,576 پگے کے روز دے صحیح شو یہ پیچ دے نو کالم نہ جوڑ دے اور 47 روز نہ جوڑ دے اس کا ذر سو کم چھے 16,000 ڈیوائیڈ بائی 9 صحیح شو آو 1,000,000 ڈیوائیڈ بائی 47 دو گرتا سو ایریا فائنڈ کم ایریا سے دے چھے دقا سے مونسرا 16,000 تو شاید ہے کالمون رہے دس سے چلان دے رازے 10,000 روز دے گورا چھتا سے پریس کم تا سو لے زوم کم گورا کانٹرول چھ پریس نہیں سے لان دے سوم رہا روز دے 10,48,576 مونسرا روز دے اور دیکھوا 16,000 کالمز دے کنا مکہ 16,000 کالم یہ پیج 9 کالم نہ جڑی گی یہ پیج سمنا کالم نہ 9 کالم نہ ہم دگا سے یہ پیج دے 47 رو نہ جڑی گی سمنا رو نہ 47 چھے 1,000,000 سے 47 بایا ڈیوائیڈ کم 16,000 زبا 9 بایا ڈیوائیڈ کم یعنی 1820 ماتا دگا سے پیج جڑی گی پدے باندے پا کالموں نہ باندے سمنا 1820 اب پرو باندے سمنا پیجز ماتا جڑی گی پرو باندے دلتا ہو گورے پرو باندے 22,000 پیجز اور وہ بانے چونہ پیجز جڑے گی 22,310 پیجز جڑے گی اس پورا ایریا چھے معلوم ہوں پورا ایریا سا مطلب دے لینڈ ضربے ویٹ کا نام لینڈ ضربے ویٹ 1820 سر ضرب کم 40,000,000 ابوف پیجز رہا ہو صحیح دے کنا نو زکا تا سنا سوک پختنے کی چھے ایکسل تا ولی سپریڈ شیٹ ہوئی تا سو ہی دا شیٹ دیر زیاد لوئے دے دیر غٹ دے چھے تقریباً پدے کے 40,000,000 پیجز جوڑی گی یو شیٹ کے تو بیا مونگ سرا ایکسل کے یو شیٹ نہ دیں 255 شیٹس دیں پہ یو بک کے 255 شیٹوں نہ دیں پہ یو شیٹ کے 40,000,000 دے 255 کے سنہ لاکھ تو دیر غٹ دیں تو دیل پارا ایکسل تا دیر زمین ہے کہ ایکسل نہ ہوئی دیتا ہوئی سپریڈ شیٹ دیر لوئے شیٹ دیں سپریڈ مینز لوئے غٹ اس دے دھاگا دے ہو کہتا جو سنہ 40,000,000 پیج دیں تو دیر لوئے شیٹ دیں دس لے پارا میں استعمال ہوں کلکولیشن لے پارا حساب کتاب لے پارا استعمال ہی ایکسل یعنی عام چکم تاسو اکاؤنٹنگ کے کنا پلاس باندے پا بورڈ باندے یا پا کاپی باندے کلکولیشن کے آگا دیر سلو بھی چپا ایکسل کے ان کو 1,000 گنا تیزی سرکار کی ایکسل کے زکر چھے آفیسز کے طول زیونی ایک جی تاسو کلم کم زی کس تاسو جاب لگی متاسطہ ویچ تاسو ایکسل رہ زی زکر چھے بنیادی طول کارون چہرے پا کی گی ایکسل کی گی ایکسل کے منصرہ سے شاید ایک کلکولیشن کی گی ہاں مینول کے آغا سے کلکولیشن منشک ہو لے کر پتہ کہ ایرر نہیں
غلطي دلته وشي کنه په اکسل کې اوټومیټیکلی هغه میټاو کا ټیک کا ته مینوال کې تا نه غلطي وشي پورا هغه رجسٹر هغه فارم بیا دوباره سر نه جوړي صحیح شو فارمولا پدې کې استعمالیږي او دا ډېر زیات څه شته غټم دی ها مینوال کې لکه دا چې تازه انسر هغه فایلونه هر چرته ګرځي را ګرځي ها اکسل کې چې یو اس بي واخله بس یو اس بي کې ځان سره پورا ډیټا به یو اس بي کې ای میل هم کولای شي بل موږ سره دی ډیټا بیس ډیټا بیس څه لپاره دی اکسس پروګرام ته موږ څه وایو ډیټا بیس پروګرام ډیټا بیس ولې وایي چې ډېر کې موږ ریکارډنګ ډیټا دی که ډیټا موږ څه کولی شو ریکارډ کولی شو دې ته وایي ډیټا بیس مینجمنٹ سسٹم دې کې سیسټم سره ډیټا بیس مینجمنٹ سسٹم ہاں دا ڈیٹا ڈیولپمنٹ لپاره استعمالیږي چې لپاره استعمالیږي ہاں دا ګورا دا ایکسس دا ڈیٹا بیس ته موږ یې کومګه دا ڈیٹا بیس ته صحیح شو موږ یې کومګه ڈیٹا ساتلی شو د سټوډنټ ریکارډ فیس ریکارډ ساتلی شو د چران سیلری ریکارډ ساتلی شو صحیح نه نو دس از کالډ ڈیٹا بیس پدې کې ڈیٹا جوړی گیم ہاں ڈیولپمنٹ کاروں کا پکے کولے شے انٹروگیشن سے مطلب دینا رپورٹ ہم کریٹ کی گئی ایکسس میں ولے استعمال ہو ہاں اور دیر زائن کے ڈیٹا بیس جڑے گی ذکر چڑھے کہ ڈائریکٹ رپورٹ جڑے گی اور آخر کس چلے چلن سم نہ کسان ایڈمیشن سے بھی دے گا نا موبائل بند کال کر سکے سب آنے لگ گیا ہے ہاں ہاں نودل تب سر امپلائی دے کنا لے کلان دے سمرا مسر ریکارڈز دے کنا اخر کے سو ورس ختمی گے اٹومیٹیکلی مونتا سمرا کسان ایڈمیشن شے دے دا ٹول ایڈمیشن بدل تب تک کاری صحیح شو دا غیر رپورٹ باسو دے سو باسو رپورٹ نو ڈیٹا بیس کے فائدہ سے شے دے تے کلا چے لکا یہ ورس ختم چے لکا مون سلور بجے چھٹی کو کنا نو چھٹی نہ مخ کے مخ کے مون سکو ہاں دا دے ٹولو ریکارڈ مون رپورٹ باسو صحیح دے اور دیکھیے مینٹیننس ہم کی گئی ریکارڈ پہ دیکھیے اپڈیٹ ہم کی گئی ریکارڈ روزانہ پہ کیے نوے نوے ریکارڈ پہ کیے اپڈیٹ کیے کا نا اور کم ریکارڈ پہ پکڑ نہیں ختم ہوا ڈیلیٹ ہم کا کریکشن ہم پہ کے کوا ڈیولپمنٹ کروں ہم کو لیے کہنا کنیکٹ وتھ ادر پروگرامس نو اکثر چکم یو تاسو خپل ڈیٹا بیس دیر زیادہ مضبوط جوڑا ہوا ہے کہنا آگے پہ دلتا گور ڈیٹا بیس کے دلتا ویژول بیسک سر ہم کنیکٹ کو لیشو اور ایکل پروگرام نا لکه یو ډیټا بیس چې بل ډیټا بیس سره کنیکټ شي کنه نو هغه سره ډېر زیات مضبوط یعنی ډېر های کوالټي ډیټا بیس جوړیږي چې هغه ته ډیولپمنٹ لپاره پکار ہے ہاں لکه موږ سره درې پروګرامو سو پہله موږ سره ورډ ڈاکومنٹیشن لپاره استعمالې دو ہاں ایکسل چې دی کلکولیشن لپاره استعمالې ایکسل ته سپریډشیټ وي سپریډشیټ ولې وي تاسو مو ویل او ایکسس سلپ ایکسس تاسو وی ډیټا بیس پدې کې موږ ډیټا ډیولپمنٹ کولې شو مینټیننس هم کولې شو او انټیګریشن یا رپورټینګ هم کیږي صحیح شو زموږ سره دا درې قسم څه شی وو ډیټا بیس ډیټا بیس سافټ ویئر ملټی میډیا ورډ پروسس سپریډ شیټ اینڈ پریپریشن سافټ ویئرز صحیح شو او پاور پوائنٹ پروګرام تا دا پاور پوائنٹ دی دا پاور پوائنٹ پروگرام سے لپاره استعمال کی دا پریزنٹیشن لپاره دا وګوره دی کی موږ سره جوړول شو پریزنٹیشن پریزنٹیشن لپاره کوم یو پروگرام استعمال کی پاور پوائنٹ صحیح شو اسکول ورا یونیورسٹی کے لکا تاسو لیکچر سے دیکھنا ہاں لیکچرز بک بنے لکھ وائٹ بورڈ بنے لکھل نشتا دا سے پریزنٹیشن نے صحیح شو لکه ګوره سینټینس ٹریس الگورتم نو دا الگورتم اوس به تاسو ته ایف فائیو زه ووم ایف فائیو نو دا ټول پورا یو چپټر دی وات از الگورتم الگورتم څه لپاره پکار راځي روٹ آف الگورتم نو دا ټول ڈیفینیشن ستا کتاب کې چې څومره دی ټول په یو چارټ باندې زه جوړ کړم او تاسو ته دا پریزنٹ کړم یونیورسٹی کې به ټول دا وي صحیح شو کتابونه باندې وي همدغه کتاب نه څه کوم ٹاپکس دی هغه خلاصه پریزنٹیشن بلداولی کی بتا ٹیچر بتا داخی
او دا به تواخلی او پرنٹ بکې ځان سره هم دغه دینا بس دغه راځي اگزام کې راځي صحیح شو. دیز آر کالډ وټ پریزنٹیشن. او ته خپل هم بزنس لپاره پریزنٹیشن جوړولی شي لکه زمونږ کمپنی دی کمپنی هارډ ڈیسک کې جوړې نو هارډ ڈیسک په باره کې ته پریزنٹیشن راکې چې دا هارډ ڈیسک دومره فائدہ لري دا دې کې دومره ډیټا ځایږي د دې پرائز دومره دی څه څه کوالټی نه پیدا کړي نو دې ته بزنس پریزنٹیشن وایي. او چې کوم موږ دا اوس ته خو دا ایجوکیشن پریزنٹیشن بزنس پریزنٹیشن هم شته او ایجوکیشن پریزنٹیشن هم شته. مارکیټینګ کې چې څوک کوي مارکیټینګ ټول بزنس پریزنٹیشن. انٹرٹینمنٹ سافٹ ویئر الاو سسٹم ٹو یوز اینڈ انٹرٹینمنٹ ٹو سم ایگزامپل آف انٹرٹینمنٹ. ہاں انٹرٹینمنٹ لپار نن سبا ٹول تاسو لگا فیس بک یا انٹرٹینمنٹ لپارا یوٹیوب وغیرہ گوئے گا نا. دیز آر واٹ انٹرٹینمنٹ سافٹ ویئرس تھے. انٹرٹینمنٹ واز کمپیوٹر ٹو بی یوز ٹو سم ایگزامپل آف انٹرٹینمنٹ سافٹ ویئر مینس یوز ویڈیو گیمس تھے. انٹرٹینمنٹ لپار تاسو سکے جاتا ویڈیو گیمس. ایجوکیشن سافٹ ویئرس کے منہ سرا کمپیوٹر بیسڈ ٹریننگ دے. ہاں اس بعض سیزن ادھر سے دے چاہیے یو پائلٹ سے دے کہنا کل یو پائلٹ پائلٹ سے بھائی پائلٹ پائلٹ تو اس ڈائریکٹ جہاز کے نے کہنے چاہیے جہاز کے کہنا. ہاں فرسٹ ٹائم چاہے سو کم کہنے آگا وہ خام مقام کریش کی گئی کہنا پلین خود زیاد پر ملینس روپیز بنے یو پلین بھی نو آگے تب فرسٹ ٹائم چاہے ایجوکیشن ورکی ٹریننگ ورکی آگا پر مین والے سے کمپیوٹر شانتے یو اور اسکرین جوڑ کری بھی نو آگے تک نہیں آگے بنے اول ورتا آگے بنے خر ٹرین کی یو کال ہم نہ دو کال ہم نہ بلکہ 20 سال لگاتار پگے بانے ٹریننگ ورکی فارمولا ورتا وہ کہیں کیلکولیشن کئی ٹارگیٹ ورتا وہ کہیں 20 سال چکھا ٹرین مشو آگے نہ پس بھی ورتا. ہاں تا ستا ایکسپیرینس 20 ایئرس نہیں بھی کنا نو تا جہاز کے نکے نو سمرا چھے پائلٹس دے کنا جنگی جہاز بانے دا جٹس چھے دے جٹ پائلٹس دا نور پائلٹس نو ویندر تا دا جٹ پائلٹ چھے دے کنا حکم دا جٹ وغیرہ چلی نو دے چھے ویل ٹرینڈ نہیں بھی کنا آگے دا جا رکھے نکے نو آگے ایجز سے اگورے تقریباً 30 سال 35 سال 40 سال اگر 20 سال ٹریننگ آخو دن سبا لے کما تا تو ویلکی کنا دے ٹریننگز تا تا با انٹرنیٹ کے دا سافٹ ویئرس کے ملا بھی صحیح شو کنا تا تا نیٹ تلا چھے گوگل کے سرچ کے اور 3D پائلٹ گیم ہم مکمل جہاز برا جی در تا آگا ماؤس طرح تا کنٹرول کے یا دے سرا کنٹرول کے نو آگا با بائک گیر سرا کنٹرول کی نو دس دن سبا شوفی گیمرز دے چاگا با کور کے بس گاڑی سٹیرنگ ہر سے وقت جوڑی کا نا نو آگے اس معشومان پاکے بانے دیر سے زرز بے کئی معشوم خدا دماغ دیر تیز بھی کا صحیح شو آو سکس تب معشوم ہو آگا پاگٹ ایر آگا خوب بیارت آگا جہاز ہو کا نا دا چوکو پسینجرز والا پی آئے اے وغیرہ دا آگا جہاز دا جٹ چھرے کا نا دا جٹ ٹیکنالوجی پاکے دیر زیاد پیا ہے بھی دے کا نا نو ایک رڈار لگی دلی بھی ہے کہ نور مشینری شتا دے کا نا ہر یہ اس چیز چیک اینڈ بیلنس آتے اس فار ایگزامپل لالتا جہاز ماتا روان دے سمنا منٹ کے ماتا رسی گی سو حکم ہاں سب طریقے سے رہا گیپنگ حکم سب طریقے سے رہا بس زبونی سب بیک سائڈ نہ فرنٹ نہ سائڈ نہ مدر یہ ٹول کیلکولیشن دے فارمولا دے چیز تھا زین آ کیلکولیشن پورا کی نہ کی دیکھا جتنا کو پکا ہوا کی نہ زمکه سوچ بدل لیدا هوا کې جلار چې اغل تبه سوچ بدل مثلا دبل دوی خو به آسان دی کنه بل یو ځل جهاز سے بس دیکھ دو سیز دے لینڈنگ اینڈ ٹیک آف. ہاں دو جیٹ انجنز بھی کنه تا ته وچه دومره الیویشن باندې لاشا چې بس لاړو بس اگر نور ستا کار نشته بس او خو په خپل هغه روټ باندې چلیږي. ہاؤ کنا بر سنگ چپ لان دے مونگ سر ازم کے دگا دے کنا روٹس دے نوال تک ہوا کے دگا سے دگا ٹریکس دے پاگے بنے ٹریک بنے چلی گئی ذکر چھے کا ان کیس کا یو ٹریک بنے دو کسان دو پلین روان میں آگا یو بل سر کریش کی پا ہوا کی
نو دیکي خپل هغه اير لائن ورته وي کنه صحیح شو اير کې دي خپل هغه هوائي جهاز هر یو دغه وي کنه اوس پاکستان دي کنه دا ايرپورټ دي پشاور ايرپورټ نو دا ايرپورټ چې خپل هغه اير لائن دي چې په هغه روټ باندې خپل دي اليفيشن وي کنه دنیا خو چې دي ګول نه مختلف ٹریکس باندې دغه ډیوائډ شوی دي چې اوس دلته ته پوینټ دی دي ځای کې کنه موبایل کې د جی پی ایس آن کړه تا خپل هغه ٹریک کوي چې دې ځای کې ستا الیویشن څومره دی نارت نه څومره ته لرې ساؤت نه څومره لرې هر یو سیز پورې تا ته پوینټ کوي هغه په الیویشن باندې چلیږي په دومره الیویشن نارت نه څومره ساؤت نه څومره ایسټ نه څومره نو دا مختلف موږ سره سافټ ویئرس دی دا د کمپیوټر آڈٹ لرننگ ہم سر ہاں نو پائلٹ تو ہم دے کدے سافٹ ویئر مانے ٹریننگ ورکے یا مو سارا کیٹ پروگرامس تھے دا مو سارا آٹو کیٹ پروگرام دے کنا لگا گورا آٹو کیٹ ڈیل پارا دے چے اس سے کور سے جوڑ کم بیا ماتا مسئلہ راجی دل لتا دا دیوال غلط تے یا دا کمرہ غلط تے یا دا کھڑکی دلتا غلط تے نو دینا مکھ کے چیز اگا کور جوڑ کم پہلا پا کمپیوٹر کے ڈیزائن کو ڈیزائن کو ہم مسئلے مسئلہ مسائل چھپا کے بھی گانا غلط ختم کم اگر نہ پس ایک اور ڈیزائن ہار یہ اسی کمرہ میپ ہم شی تھری ڈی میں جڑے گی گانا ہوتا تو اس پہ وہ تا کمپیوٹر آڈٹ ڈیزائن ہوتا ہے دا ہم ان سارا سافٹ ویئر دے لیکن سافٹ ویئر سو کیسے مو گورا تا درے کیسے انٹرٹینمنٹ سافٹ ویئر ہم وہ بزنس لپارا سافٹ ویئر ہم دے ایجوکیشن لپارا سافٹ ویئر ہم شتا بل سافٹ ویئر چلے کمپیوٹر آڈٹ لرننگ جو کمپیوٹر مدد سر ہم سے کوری شو لرننگ کوری شو ہے نا ہاں نوز دا سافٹ ویئر دے دیتا آٹو کیٹ سافٹ ویئر ہوئی کہنا تھا سنوں میں اور ادھر لے دے یار کیٹ او کیٹ او کیٹ ہاں نو کمپیوٹر کیٹ وت ہوئی سی اے ڈی کمپیوٹر آڈٹ ڈیزائن آگا ڈیزائن چھ کمپیوٹر مدد سے جوڑی ہوئی صحیح شو ہاں اے آئی ڈی ایٹ ایٹ سے تو ہوئی مدد صحیح شو دا ہوں سر بولا کمپیوٹر ایٹ ایٹ سے بولا یو ایس ایٹ یو ایس ایٹ سے مطلب دا یو ایس ایٹ لگا چلے گا نا وہ یو ایس ایٹ ہاں یو ایس آئی ڈی چلے یو ایس ایٹ چلے ایٹ آئی ڈی ہم دگا ایڈ سے مطلب دیتا تھا یہ مرست ملوشی باہر ملک طرف نا صحیح شو ہیلپ ملوشی تب بحران کے تاثر ملتا غربت زیاد تھے اگر دیتا تھا فنڈنگ در گئی ہاں مدد در گئی مطلب کمپیوٹر مدد سر جو کم ڈیزائن جڑے گی اگر کمپیوٹر مدد یا کمپیوٹر ایڈ ڈیزائن صحیح شو اس دا ڈیزائن اوپن بک دلتا ہوں نشتر فی الحال دا مو سر وگرا دا تھری ڈی یو ہاؤس تھے مکمل دا ہوگا صحیح شو مکمل دا تھری ڈی ہاؤس تھے گور نہ باہر سنگ رکھکاری لگا رکھکاری سائڈ سنگ رہیں بیک میں سن رہے سن رفتاری کوٹ جڑے دن لمخ کے مخ کے بتاتا آر سے اسی سے تو وہ گورے ان کیس یو کس فستا تو یہ ارور ہوئی چھے ماتا دلتا کمرہ پکا دے دلتا کمرہ پکا دے گا نا یا بیک سائیڈ بنے گی لان پکا دے غٹ کچن پکا دے نو ہر یہ اسی سے تاس ہوئے بے پکے دا ڈیزائن کا ہوئے صحیح شو نو دا کمپیوٹر مدد سرا کور جڑے دل لمخ کے مخ کے نو دیکھے دا ڈیزائن جوڑ کلا ڈیزائن جوڑ سی متاثر یاری سی صحیح شو نو سب یہ یو یو سیز جوڑے گی یہ یو سیز جوڑے گی نو آٹو کیٹ دے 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 ہو یو دا ہو صرف ما ہو دتا دا 3D دے گا نا 3D مطلب چلے جا مکمل آبجیکٹ دا اس میں 2D دے دا 2D دے ٹوڑی دا دے چدل تک ور دا بیڈ روم دے دا ٹی وی لانچ دا بیڈ دے دا ہم دا بیڈ روم دے دا سٹور دے دا غرے مکمل دا دا بے اندازے سونا دے کنا
دا 18 فٹ دے دا 15 فٹ دے دا 7 فٹ دے سٹور دے ہاں دروازہ کوم سائیڈ تے نہ دے نو اس نو پتہ کی بھی مال صحیح شو اگے 3D دے دا 2D دے دا 2 ڈائمنشن ایکس وائی دے ہے کہ ایکس وائی اینڈ زیڈ ہم تھا صحیح شو نو کمپیوٹر مند سر اس کوم ڈیزائننگ کی گئی ہم کی گئی ٹریننگ ہم کی گئی انٹرٹینمنٹ ہم تھا صحیح شو او درے سیزن اچ اس مون نن ویل بس word spreadsheet and sushing access database that three is in a paper karaji so word application sala para re ha spreadsheet sare database sare that three is in a moem da bata so